كلنا جن ኣብ ሉቃስ ወንጌል 18 ተውፂና ክነነብብ ኢና ንዓም ሰንበብኩ ኣብዚ ናይ ሎሚ ትሕዝቶ ሓቢርና ክንካፈል ኢና ከምዚ ይብል ምዕራፍ 18 ሉቃስ ካብ 36 ቅድሚ ምንባበይ ሓፂር ጸሎት ክጽልየ ጎይታ ነመስግነካ ኣለና ህያው ቃልካ ባርከልና إذا قال السماعة حبر مسخارد عنا الصغار اللي بتخفت أمره تخفت ساقامه منفس قدوس دقفنا قالها سماعة راحين خبون أو مشتنا تكل رد عنا كبرلو نسخاو سدو منفس قدوس أما كلنا سلد الله تمسكن أو مشتنا سلد الله تمسكن ممهرنا سلد الله تمسكن قويتا يسوس كريستوس بسم يسوس كريستوس جابر أملاح نمسكنكان نخبركان لنا كل سوسدو جزينا تركب باسم يسوع كريستوس آمين هاللويا مبار اتقال كم زيب كاب فقدي سالسان حموشة كونا دما نبي عارفه مسكربة نوع حد عور أبتقى مجد تقميت ويل من نبره وكو حزب حلف كله سمعوا إذا أنت إيلو حاجته يسوع التنازراوي حلف له إلهم نجروه نسخ يسوع ود داوود محارن إيلو جرحه إتهم حزب زخدو زنبرخ أص قبل جنحوه نسخنا ود داوود محارن إيلو أزيو جرحه يسوع كأدو إيلو نابو كمسوه عززه نابو مسكرة ما يسوع أنت إيك جبريل كاتدني الله إيلو حاجته نسخ قويتاي كريئي بلو يسوع دما رأي دمنتك أحويتك بولو بو رأي نعمله إن مسجنك سعبو وتوم حزب كلهم إذا مسرعيو نعمله أمسجنو أبزو قال النري كلكم تفلتوا من البعض بزح بيزي تسبب كملو قال نجربين لومي كنري دليل ذلنهو إذا سبزي إتي بزح بيزي قويت يسوع كريستوس أم مدرس جبرو نتي سماوي وكأنت منفسها عالم مغلطي حجزي نري أزلنا كلها تنقلوا بزي مدراو عيننا نري بزي سقاو عيننا نري اللوي بزي سقاو عيننا سلا نري إذا عيننا أقداس سلا زخانة إذا سب زخاء عيرو سلا زنبرة سلا زيري يسوع ود بعل نازريت يحلف الله بحال كله مش سمعه هذا نقريلو ود داوود محارني يسوع ود داوود محارني إلو جرحه يزولنا جابر أملاك بارا أنت يبلنا جرحه كجرح كله إن أنري نمنتايو هذا نقر دليلو نابتنسوز دليو نقر كبد سلسلة دليل دحار أقارنا يسوع تطويلا مجمريا تشالنج نيرو أبكال بوتا كخلكلو كله إن أنري دحار جن السوق أبزحهم مسجرع خاء يسوع كله بلنا عيلمه شعو دحسي سوا عينو تخفيتن كرء كله إن نري أمبار مرعي كندينا أقداس نجاري مرعي بالطعمي أقداس نجاري سلزي لومي أب عينن أب مرعين أب زت كورة بمنفسها وترجمو من تخرج عنا قال الأملاك حبيرنا كنريئنا كم زيبل وان اسكي أبلوك معرف 10 حاجة كان 34 سقع 36 اوكي عينها انتي انت كونت كل سقاها برو يخون هاي كونن عينها تعيتي تويناس انتي كاب يخون كل سقاها ما برو يخون حمتي تخونت قنا سقاها المات يخون امبارس كأتي أبا هذا اللو برهانسي سلمات كي كون تتأنكا انتاي كي كون سلمات كي كون تتأنكا كل سقاها قال قرب سلمات زي بلو بروه انت قونه كمتي بدمو برهانو زبرهالكا بروه كخون ايو حجي بزعبا عين تخزارب كله أبزنت بزخنا استوعلو زلنا منفساو ترقمو يخرد عنا زلو
بناي سجا طرح ندحر حسيبنا ناي سجا عينتي نسجا يزري ناي منفس عينتي نمنفس يزري ስለዚህ ኣብ ናይ ስጋ እቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ስጋ ዝገበሮ ሚስጥር ኣለዎ ንመንፈሳዊ ዒንቲ ምኽፋት ምኽንያት ከም ዝኾነ ስለዚህ እንታይ ይዘረዳእና ዘሎ ናይ መብራህት ብስጋኻ እኮ ተሪእኻዮ እዚ ናይ ስጋ መብራህት እኮ ተሪእኻዮ ዓይንኻ እንድሕር ደኣ ፀልማት ኮይኑሲ ኩሉ ነገር ከዓ ይፅልምተካ እንድሕር በሪሁ ከዓ ኩሉ ነገር ከዓ ይዝበርሃልካ ስለዚህ ንዓይን ንዓኻትኩምን ኩሉ ነገር ክበርሃልና ጥራሕ ከይኮነ ደሚቑ ኣይኮነን ድዩ ብድሙቕ ብርሃን برهالنا يدل مالتي ስለዚህ ኣብ መንፈሳዊና ድሙቕ መብራህት ክበርሃልና ኣብ መነባብሮና ኣብ መንፈሳዊ ምርዳእና ድሙቕ ብርሃን ክበርሃልና ንደሊ ኢና ኩላት እዚ ነጥብ እዚ ከዓ ኣገዳሲ ነጥቢ ከመይ ጌርና ኢና መንፈሳዊ ብርሃን ከመይ እዩ እንድሕሪልና ብዛዕባ መጀመርያ መንፈሳዊነቱ ተሪእና ኣብ ዮሐንስ ወንጌል 9:39-40 ኢየሱስ ተዛረበ አለ ኢየሱስ እንታይ ተዛሪቡ ኢየሱስ ድማ ኣነ ነቶም ዘይሪኡ ምእንቲ ክሪኡ እንታይ ዘይሪኡ ነቶም ዘይሪኡ እንታይ ክገብሩ ምእንቲ ክሪኡ እቶም ዝሪኡ ከዓ ክዕሩ ሕጂ ግልብጥሽ መንፈሳዊ ሚስጥር መንፈሳዊ ነገር እዩ ዘለዎ ክዕሩ እየ ናብዛ ዓለም እዚኣ ንፍርዲ ዝመጻእኩ በለ ካብቶም ምስኡ ዘለው ፈሪሳውያን ሓያሎ እዚ ሰሚዖም ንሕና ዕውራት ምዃንና ዲና በልዎ ኢየሱስ ድማ ዕውራት እንተትኾንስ ሓጢኣት ኣይምኾነኩምን ነይሩ ሕጂ ግና ንርኢ ኣሎና ትብሉ ኣለኹም ስለዚ ሓጢኣትኩም ጸኒዑ ይነብር በሎም እንታይ ኢና ንርኢ ዘለና ሕጂ እቶም ፈሪሳውያን ይሪኡ እዮም ዕንቶም ይሪኡ ግን ብመንፈሳዊ ኣረኣእያ ኢየሱስ እንታይ ብሎ ስኻትኩም እንታይ ኢኹም ብሎም ኣሎ ዕውራት ኢኹም ሕጂ ኣነ ከዓ ዝመጻኹ እቶም ዝሪኡ ምእንቲ ክዓውሩ እቶም ዝዓወሩ ከዓ ምእንቲ ክሪኡሲ እየ ዝመጻኹ እዩ ስለዚ ሰብ መንፈሳዊ ዒንቱ ዓዊሩ ስጋዊ ዒንቱ ዓዊሩ መንፈሳዊ ዒንቱ ክኽፈት ይኽእል እዩ እግዚአብሔር ኣምላኽ ይባረክ ሓደ ዘማሪ ኣገኘው ሂደግ ዝበሃል ኣብ ናይ ኢትዮጵያ ትፈልጥዎም ብዙሕ ተማሪኩም ዓይኔ በራልኝ ዒንተይ በሪሁ ዝብል ዘገርም መዝሙር ዘሚሩ ስጋዊ ዒንቱ እንታይ ግን ናይ ልቡ መንፈሳዊ ዒንቱ ግን እንታይ ኮይነን ኣለዋ ተኸፊቱሉ ሕማቕ ካብ ጽቡቕ ጸልማት ካብ ብርሃን ፈላልየን ዝሪኣ ዒንቱ ተኸፊተን ኣለዋ ሞት ካብ ህይወት ፈላልየን ዝሪኣ መንፈሳዊ ዒንቱ ተኸፊተን ኣለዋ ክቡር ካብ ትሕሱር ፈላልየን ዝሪኣ ተኸፊተን ኣለዋ እዚ ነገር ዝኽርኢ ዝኽእል መንፈሳዊ ዒንቱ እምበር ብስጋዊ ዒንቱ ክትሪኦ ኣይትኽእልን እያ ስለዚ ሰብ ድላይ ይኹን ኣብ ቤት ኣምላኽ ነዊሕ ዓመት ይቀመጥ እንድሕር ብርሃኑ ደሚቑ መንፈሳዊ ዒንቱ ተኸፊቱ ነቲ ቃል ኣምላኽ ክርዳእ እንድሕር ዘይክኢሉ ብርሃኑ ብጸልማት እዩ ዝነብር ኣብ ጸልማት እንድሕር ኣሎ ከዓ ዋላ ጋዕረር በል ዋላ ሓንቲ ክተፍሪ ኣይትኽእልን ኢኻ ስለዚ ናተይን ናታትኩምን ዘድልየና እንታይ እንድሕር ኢልና ዕለት ብርሃን ክንረክብ መንፈሳዊ ዒንትና ክኽፈት እዚ ኣገዳሲ ነጥቢ እዩ ስለዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እዚ ተዛሪቡሎ ኣብ ካልኣይ ቆሮንጦስ 4:18 እንታይ ይብል እቲ ዝርአ ንግዚኡ እዩ እቲ ዘይርአ ግና ንዘለዓለም እዩ እሞ ንሕና ነቲ ዘይርአ እምበር ነቲ ዝርአ ኣይንጥምትን ኢና ኢሉ ኣብዚ ብዛዕባ ምርኣይ እውን ዝዛረብ ዘሎ ግን ኣብዚ ኮንኩን እቲ ቀንዲ ኣተኩሮይ እንታይ ኢና ንሕና ኩላትናሲ ብእምነት ክንነብር ከለና እንድሕር ነቲ ዘይርአ እንታይ ንገብር ኣለና ንጥምት ኣለና ዝርአ ብዓለም መሊእ ኣሎ ዝርአ ናይ ዓለም ሃብቲ ናይ ዓለም ብልጽግና ናይ ዓለም ብዙሕ ነገር ኣብ ዓለም ክርአ ሰባት ዝብህግዎ ሰባት ዝጎይሉ ነገር ቀዳምነት ዝሰርዕዎ ብዙሕ ነገር ነገር ግን ሓደ መንፈሳዊ ሰብ ጎይታ ክቕበል ከሎ ሓደ መንፈሳዊ ሰብ ብርሃን ክበርሃሉ ከሎ እቲ ቀዳማይ ዝርድኦ ነገር እንታይ እዩ እንድሕር ኢልኩም ነቲ ዘይርአ ብእምነት ምጥማት ምኽኣሉ እግዚአብሔር ኣምላኽ ይባረክ ምክንያቱም መንግስተ ሰማያት ኣላትና እዩ ሪእኻያ ንኸብሎ ምስ ጎይታ ክንነብር ኢና መሬታ እንታይ ንብል
ምድራን እንታይ ይብለና ራእይ ወርቂ ዝድሓር ደኣ ኣብኡ ምስ ከድናሲ ወርቂ እንታይ ኢና ንገብሮ ንብል ስትራሰይ ዝኸውን ብእግርና ክንረግፆ ኢና ንብል ዋ ተፀሊልካ ኣለኻ ብልኻ ተፀሊልካ ኣለኻ ብልኻ ኣይኮነን እንዴ ምክንያቱም ንሕና ነቲ እንታይ ዝገብር ንርኢ ጥምት ኣለና ነቲ ዘይርአ እንታይ ንገብር ኣለና ንጥምት ኣለና ነቲ ዘይርአ ስለ ትርኢ ዘለኻ እሱ እዩ እምነት እኮ ነቲ ዝርአ እንድሕር ርኢኻ እሞ እምነት ኣይኮነን ኣይኮነን እንድዩ እምነት ኣይኮነን ሓደ ግዜ ሰባት ይጋገዩ ዋላ ኣብ ቤርቡን ገለታት ክሰምዑ ከለዉ እምነት ምርኣይ እምነት እዩ ይብሉ ምርኣይ እምነት እዩ እሞ መፂኹም ረኣዩ ዝብል ሰሚዕኩም ደለኹም ሰሚዕኩም ኣለኹም ከመይ ምርኣይ ምእማን እሞ መፂኩም ረኣዩ እንድሕር ርኢኻዮ እምነት ኣይኮነን ኣብ መንፈሳዊ ዓለም እንታይ ዝብለካ ሰማይን ምድርን መን ፈጢርዎ ኣምላኽ መን ኣበይ ርኢኻዮ ክፈጥሮ ከሎ ነርካ ክፍጠር ከሎ ምስኡ ርኢኻዮ ግን ሓደ ነገር ኢኻ ጌርካ መፅሓፍ ቅዱስ ግንፅል ምስ ኣበልካስ መጀመርታ ኣምላኽ ሰማይን ምድርን ፈጠረ እዚኣ ዘይፈልጥ ሰብ ኣሎ ዋላ ዝኾነ ሰብ ድሕሪ ሓቲትኩሞ መን ፈጢርዎ ተዮ ዋላ መፅሓፍ ቅዱስ ኩላ ይፍለጣ ግን እንታይ ይብለካ ኣምላኽ ጎድ ይብል ስለምንታይ ናይ መጀመርያ ቨርስ ናይ መጀመርያ ቃል ስለ ዝኾነት ብዙሕ ሰብ ከዓ ስለ ዝፈልጣ ኣምላኽ ሰማይ ግን ብምንታይ ብእምነት ርኢዩን እዩ ኣይኮነን ስለዚ ንሕና ነቲ ዘይርአ እንታይ ንገብር ኣለና ንጥምት ኣሎና እምበር ነቲ ዝርአ ኣይኮናን ንጥምት ዘሎና እዚ እቲ ሓፈሻዊ ነገር እዩ ግን ብዛዕባ ምርኣይ ገለገለ ነጥብታት ከሪአኩም እየ ቀዳማይ ኣብ ካልኣይ ነገሥት 2:10 ኣብዚ ንሪኦ ቅብኣት ናይ ኤልሳ እዩ ቅብኣት እዩ ኣብዚ ንሪኦ ናይ ቅብኣት ነገር እንታይ ንርኢ ኣለና እንድሕር ኢልኩም ኣብ ካልኣይ ነገሥት ምዕራፍ 2:10 ንሱ ከዓ ዘሸግር ነገር ለመንካ ካባኻ ክውሰድ ከለኹ እንተሪኢኻኒ ግና ከምኡ ክኾነልካ እዩ እንተዘይኮነ ግና ኣይክኸውንን እዩ በለ ንምንታይ ሓቲቱ ዘሎ በጃኻ ክትከይድ ከለኻሲ ናትካ ቅብኣት ዕፅፊ ኮይኑ ኣበይ ይገለፅ ኣባይ ይገለፅ ክንደይ ኮይኑ ብዕፅፊ ዕፅፊ ቅብኣትሲ ኣባይ ኤልያስ ካብ ዘገልገሎ ዕፅፊ ቅብኣት ኣብ መን ይገለፅ ይብል ኣሎ ኣባይ ስስዐይ ዝመስል ሓደ ግዜ ዝገርም እዩ ግን በቃ ሃረውነ በቃ ዕፅፊ እየ ዝደሊ እቲ ዕፅፊ ከዓ ንዓይ ኢሉ ግን ሓደ ነገር ኢልዎ ሕጂ እንታይ ተዋሂብዎ ኣብዚ ምርኣይ ናይ ምርኣይ ሕጊ ኢና ንርኢ እዚ እንታይ ኢልዎ ንሱ ከዓ ዘሸግር ነገር ለሚንካ እቲ ነገር እንታይ እዩ ዘሸግር እዩ ከቢድ ነገር ሓቲትካ ዘለካ ቅብኣት ስለ ዝኾነ ነገር ግን ሓደ ነገር ኣለካ ኢልዎ እንተሪኢኻኒ ግና ይብላል ኣይኮነን ድዩ እንተሪኢኻኒ ግና ከምኡ ክኾነልካ እዩ እንተዘይኮነ ግና ኣይክኸውንን እዩ በለ ሕጂ ኣብዚ እንታይ ዝብል ዘሎ እንድሕር ርኢኻ ክኸይድ ከለኹ እቶም ሰረገላታት እዚኦም ድሕር ርኢኻ እንታይ ክኸውን እዩ ክኸውን እዩ እንድሕር ዘይርኢኻ ኣይከውንን እዩ ሕጂ ናይ ምርኣይ ሕጊ ዘገርም እዩ ኣብ መንፈሳዊ ዓለም ናይ ምርኣይ ሕጊ ኣብ መንፈሳዊ ዓለም ዘደንቕ እዩ ስለዚ ነዚ እዩ መንፈሳዊ ዒንትና እንታይ ክግበር ኣለዎ ክበርህ ኣለዎ ክደምቕ ኣለዎ ክኽፈት ኣለዎ ክንርኢ ኣለና ንብል ነዚ እግዚኣብሔር ኣምላኽና ይመስገን ካልእ እንድሕር ርኢና ቀፅለለይ ኣብ ዕብራውያን 11 ከዓ ረእይዎ ናይ ሙሴ ንውሰድ ሙሴ ምስ ዓበየ ወዲ ጓል ፈርዖን ከይበሃል ብእምነት ኣበየ እሞ ካብ ንግዚኡ ብሓጢኣት ባህ ዝብሎስ ይብለኩም ኣሎ ምስ ህዝቢ ኣምላኽ ደኣ መከራ ክፀግብ እንታይ ገበረ ሓረ ሕጂ ምርጫ እዩ መንፈሳዊ ነገር ምርጫ እዩ እንታይ ይገብር ኣሎ ሓረ ሕጂ መጀመርያ ሓረ ትብል እዚኣ ምርጫ እዩ ዳሓረ እንታይ ይብል ናብቲ ዓስቢ ጠመተ እሞ ናበይ ጠመተ ናብቲ ዓስቢ ጠመተ ሕጂ ኣብዚ ንምጥማት እንታይ የድልየካ ዕንቲ ናበይ ርኢዎ ጠመተ እሞ ካብ መዝገብ ግብፅስ ነቲ ፀርፊ ክርስቶስ ኣዝዩ ብዙሕ ሃብቲ ገይሩ እንታይ ገበሮ ቆፀሮ ሕጂ ርኢዩ ብመንፈስ ጠመተ ምስ ጠመተሲ እወ እንዳ ፈርዖን ጮማ ኣሎ እንዳ ፈርዖን ክብር ኣሎ ኣብ እንዳ ፈርዖን ወርቅ ኣሎ ኣብ እንዳ ፈርዖን ብሩር ኣሎ ኣብ እንዳ ፈርዖን ክብረት ኣሎ ነገር ግን ንዓይ ኢሉ ዓስቢ ዘለኒ
ካብቲ እንዳ ፈርዖን ክብረትን ጮማን ካብቲ እንዳ ፈርዖን ዘሎን ሃብትን ክብረትን ንዓይ ምስ ህዝቢ ኣምላኽ መከራ እንድሕር ፀጊበ ንሱ እዩ ንዓይ ዓስቢ ዘለዎ ዘለዓለማዊ ዓስቢ ዘለዎ ስለዚ ነዚ ንዕ ኮይኑ ነቲ ነገር ንዒቑ ነቲ ዝኸበረ ነገር ክሕዝ ከሎ ንርኢ ኣለና ንምንታይ ብምጥማት ጠሚቱ ርእዩ ስለዚ እዚ በዚ ዓይንትኻ ጥራሕ ትሪኦ ይኮነን ብመንፈስካ ተኸፊቱ ክትሪኦ ከለኻ ኣሃ ትብል ስለዚ ወዲ ሰብ ሓሙሽተ ህዋሳት ኣለዎ ኣብ መንፈሳዊ ዓለም ከዓ ህዋስ ኣሎ ማለት እዩ ናይ ምንታይ ህዋስ ኣሎ እንድሕር ናይ ምርኣይ ህዋስ ኣሎ ስለዚ ናይ ብምርኣይ ዘይተኸፊቱልካ ክትርኢ ትኽእልን ኢኻ ስለዚ ትሪኡ ኣለኹም ግን ዕውራት ኢኹም ኢልዎም እዚ ዝኾነልኩም ብምንታይ እዩ ነቶም ዘይርኡ ከዓ ኣነ ከዓ ክሪኡ ገይረዮም እየ ይብል ሕጂ ናይ እቶም ዓይነ ስውራት ክትንክፎን ከሎ ክብሉ ከለዉ ዘሪአና መንፈሳዊ ትርጉም ኣለዎ ጎይታ ብዛዕባ ስጋዊ ዓይንቲ ጥራሕ ከይኮነ ብዛዕባ ተን መንፈሳዊ ዓይንቲ ምኽፋት ምዃኑ እዩ ነጊሩና ተንኪፍኩማ ጎይታ ይባረክ ስለዚ እዚ እዩ ዘሪአና እዚ ዘሪአና እግዚአብሔር ኣምላኽና ይመስገን እምበኣር ክንቅፅል ኢና ቀፅል ኦኬ አብርሃም ከዓ ንረአዮ ሙሴ ሪእና ኣለና ኤልሳ ሪእና ኣለና ኣይኮነ እንጂ ሕጂ ከዓ መን ንሪኦ ኣለና አብርሃም ሎጥ ምዕራፍ 13 ካብ ፍቕዲ 14 ስጋ 18 ሎጥ ካብኡ ምስ ተፈለየ ድማ እግዚአብሔር ንአብርሃም ዓይንኻ ቃሕ ኣብል እሞ ካብዛ ዘለኻያ ቦታ ንሰሜን ንደቡብን ንምብራቕን ንምዕበራብን ኣቢልካ እንታይ ግበር እስኪ ብንገሩኒ ጠምት ናብ ምስራቅን ናብ ምዕራብን ናብ ደቡብን ኣቢልካ እንታይ ግበር ጠምት እዛ ንስኻ ትሪኣ ዘለኻ ኩላ ምድሪ እዚኣ ከዓ ንዘርእኻን ንዘለዓለም እንታይ ክገብራ እየ ክህባ እየ ንዘርእኻ ድማ ከም ሓመድ ምድሪ ክገብሮ እየ ሰብ ሓመድ ምድሪ ክቆፅሮ ዝኽእል እንተኮይኑ ዘርእኻ ከዓ ይቁፀር ንስኻ ክህበካ እሞ ንዓኻ ክህበካ እሞ ተንስእ ነዛ ምድሪ ምንውሓን ምግፋሓን ኪድበሎ አብርሃም ድማ ድንኳኑ ኣልዓለ ኣብ ኬብሮን ዘሎ ድዋታት መምሬ መፂኡ ከዓ ተቐመጠ ኣብኡ ድማ ንእግዚአብሔር መሰውዒ ሰርሐ ንኣምላኹ ከመስግን ኣብኡ መፂኡ ሕጂ እንታይ ዝብል ዘሎ ረአ ኢሉ ክንዲ ምንታይ ሕጂ ንስኻትኩም ጠሙት እንተተባሃልኩም ሲ ውፅእ ኢልኩም ሕጂ ብሓደ ቦታስ ረአ እንተትበሃል ክንዲ ትዝረኣኻዮ ከዓ ክትወርስኻ እንተትበሃል ሲ እንታይ ምገበርኩም እንታይ ክትገብሩ ትኽእሉ ገለ ቁሩብ ኣነ ዝከኣል ተኮይኑስ ፕራይቬት ሄሊኮፕተር ምተኻረኹ ኣይኮነን እንጂ ምክንያቱም ንበሪኽ እንድሕር ወፂኻ እንታይ ክትርኢ ኢኻ ማለት ጫፍ ሕጂ ሲ ናይ ሽቱትጋርት ጫፍ ክትርኢ እንድሕር ኮንካስ እንታይ ክትከውን ኣለካ ላዕሊ ክትወፅእ ኣለካ ሽዑ ኣርሒቃ መንቲ ክትርኢ ማለት ስለዚ እንታይ ይብል ኣሎ ክትወርስ ኢኻ ኢልዎ ክትወርስ ኢኻ ምውራስ ግን ክንዲ ምንታይ ኢኻ ትወርስ ክንዲ ዝረኣኻ እዩ ክትወርስ ኢኻ ትወርስ ግን ምውራስካ ክንዲ ምንታይ እዩ ክንዲ ዝረኣኻ እዩ ንኽትርኢ ከዓ እንታይ የድልየካ ዕይንትኻ ክፈት የድልየ ብምንታይ ኢኻ ትርኢ ብመንፈሳዊ ዓይንትኻ ክትፅምት ይግባእካ ብመንፈሳዊ ዓይንትኻ እንድሕር ጠሚትካ ኢኻ ትወርስ ስለዚ ኣብ ምኽፋት ዓይንቲ ኣብ ምብራህ እንታይ ኣሎ እንድሕር ኢልና ውርሻ ኣሎ እንታይ ርኢና ዓንተ ወይከ ቅብኣት ኣሎ ዕፅፊ ቅብኣት ብምንታይ መፂኡ ብምርኣይ ኣይኮነን ድዩ ርስቲ ምውራስ ብምንታይ መፅእ ኣሎ ብምርኣይ ስለዚ ምርኣይ ኣገዳሲ እዩ ማለት ኣብ ምርኣይ ኣገዳስነት ተረዳዲእና ኣለና ማለት ጎይታ ይባረኽ ኤፌሶን ናብ ሓድሽ ኪዳን ክንመፅእ ኤፌሶን ምዕራፍ 1 ፍቕዲ 17-19 ኣምላኽ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣቦ ክብሪ ብፍልጠቱ መንፈስ ጥበብን መንፈስ ምግላፅን ምእንቲ ክህበኩም ኢልና 17-18 ድሓር እሞ ኣዒንቲ ልብኹም በሪሁ ተስፋ ፅውዑ እንታይ ምዃኑ ሃብቲ ርስቲ ክብሩ ኣብ ቅዱሳን እንታይ ምዃኑ ክትፈልጡ እፅሊ ኣሎ ሕጂ ጳውሎስ ኣብ ቤት ማእሰርቲ ኮይኑ
أبكب يزحل بوتا يداو بموقع تأثيرنا الله بكل نجار عم بوتا يكون نزله أوش تزله أورجن أنت عند حريلكم كما يجيرهم يوم السبت عند لبوم أنت يزغون زبر إذا مزجل كوم سبت إذا قال سبق كوم سبت زي نذقال كستوعلوا وزقلوا كما يجيرهم يوم عند لبوم أم تيزجبر زبر مبار لبي أنت الله وبلنا الله عيني عين الحر الله وقلبك أنت يخون الله وتعيني بلنا الله كبر سلازي عين تنحر لب نحر زي بريو عين لب نحر زي بريو ات منفساو نجر كتري اي تخلني خا منفساو نجر اتري بمنفساو نجر منفساو نجر كتري او خا عين يدليكا مرأي يدليكا كتري نحركم كا خا منفساو عين خبر قدني سلازي منفساو عين نخبرك ما قداماي انت يدلي ندحريلكم صلوتي زدلي حدي انت يزدل مالتي قدمي زخونه يكون نغرات غويتا انت لبوناي انت غبرلي ابرحلي انتاي تسفات وعي كللي اتقالكاس كغلصلي اب تقالكاس تامرات كري اتقالكا كغلصلي زي انتاي غبرالني بجاها غويتا رد اني الكاس مجمريا نايتي تخدلو منجدي نابتي ناي مغلاق منجدسي انتاي زبلنا زرينا زلو باولوس صلوتي زرينا زلو صلوت اقداس نغري ስለዚህ ብዙ ነገር ኢና ንጽልይ አይ እንታይ ብለና ብዛዕባ ጸሎት አይትልሙኑን እሞ አይትረኽቡ ስለዚህ እንታይ ኢልና ጸልዩ ምክንያቱ ያዕቆብ ከአታይሉ አይትልሙኑን እሞ አይትደሊኑ እሞ እንታይ ኮ አይትገብሩን ዘሎም አይትረኽቡ ክትረክብ እንድሕር ኮንካ እንታይ ግበር ብለና አለ ማለት እዩ መንፈሳዊ ነገር ጸልይ ድለ ብለና ሕጂ ትድሌት መጀመርያ ክመጽእ ክኽእል ኣሎ ድሌት እንድሕር መጽኢታ ኢኻ ትገብር ትጽልይ ጾም እንተድሪ ወታይ ትገብሩ ትውስኸሉ أكلم እግዚአብሔር تقرب نحن نمنتاينا نصلي ብዙሕ ጊዜ ንሽግርና ዝተፈላልየ ነገር ዘጸልየና ነገር ክኸሉ እኽእል ግን መንፈሳዊ ዕንትና ክበርህ ቃል አምላኽ ክርዳአና ናብቲ መንፈሳዊ ዓለም ክንኣቱ ነቲ መንፈሳዊ ዓለም ክንጥምት ዘኽእለና ክንሪአሉ እንኽእል ምግላጽ ጎይታ ሓበና ኢልና ምጽላይ ግን እቲ ሓደን ዋናን ኣገዳስን ነገር እዩ ስለዚህ ጸሎት ኣገዳስ ነገር ጸሎት እንታይ ዘምጻልካ እንድሕሪልካ ናብ ምግላጽ እዩ ዘእትወካ ስለዚህ እንታይ ይብላሎ አዒንተ ልብኹም በሪሁ በቃ ስለዚህ እቶም አዒንቲ ናበይ መጽኦም ናብ ልብ መጽኦም እምበኣር እዚኦም እዚ ኢና ዝበልና መንፈሳዊ አዒንቲ ንብሎ እዚ እዩ መንፈስ እዚ ስጋዊ አዒንቲ እዩ አዒንቲ ልቦና ግን ናይ ምንታይ ነገር እዩ ናይ መንፈስ ነገር እዩ እዚ ስጋዊ ነገር ንሪአሉ እዩ بمن لعنت البنا عند حربره يوجن منفسه ونجر النري اللوي سلا بمنفسه ونجر كن مرمر ناي منفس نجر كرد أنا عند حركوينو لعنت البنا أنا خبر هيد اللي كدوسان حواتي زي أجد داسي نتبي إيو ويتعبر أبزغت سل كم زيبل عند البنا أنا بريه مالتي كلا يكون انتهي مالتي تقال خبر هلنا كله حجي تقال مبرح انتاي قال سي حجي لو تزمص قال كبر هلكا انت لبونا خمس بره انتاي زبر هلكا قال املاح خبر هلكا بقى حجي سي ولا انا حواريات غويتا يسوع كريستوس كزاربون كلس نتقال انتاي غبرو نيرو ايستوعلون نيرو كمان حدا زين انتاي يبل امرهم كفتل نمن كاستوعلو نتنقال كاستوعل سلازم مخفات قال بطعم اقداس ነገር ቃል ተዘይ ተኸፊቱልካ عند ልቦና ሃንድ ሕር ዘይበሪሁ መንፈሳዊ ነገር ክርዳእካ አይተልን ولا نتقال አንብቦ ሎሚ ኢየሱስ ክርስቶስ መገድን ሐቅን ህይወትን ይትብል ቃል ፈልጣ እንዴ ክትብልካ ፈልጣ ወትፈልጣ እንዴኻ ምናልባት 50 ጊዜ 60 ጊዜ ተሰበከያ ትኸውንኻ ጸገም የለን ኣብ መንፈስ ኣዚኻ አንብባ ምግላጽ ረኺብካ አንብባ أبقى برهان أتيها قدم حجب زي تردع كايا هنيتان أبقى برهان يخفت لك نيوات كان لوت خمس زغل بفولي نقر تردع أمبر سباتك كل جيم ببوي سمع يوم كم بوقول يوم جين عين تلبونا بريهو كن بالكلنا
انتاينا نبل زلنا اتقال بمرجع ابي وترا بفولي نغريات حاجه غزي نيسوسي كل غزي مسو خبلعو مسو سديو بيتروس يعقوب يوحنس كخدو مسو ينبرو مسو ياتو ينبرو نيروم حدا معلقس ناب دبر زيت زبحال غوبو حيزوم كيدو اب دبر زيتي مس ديبس انتاي كوينو تلويتوا مس تلوطهم سي نسون كمان وا إلهم كم تقدم نفلت يسوس أيكون كرانو انت كوينو أبريو نسو أنت أباريقو زدن كبري تقليتوا كان إنا دا عزن نفلتو مبار حجي هتفتف تجميرو بيدروس بقى أبزن هون كلهم يتروفوا أبزن دا اسم يسرح أبزن كبر بغنياتهم لو تخمت كله التقبرو نقر كوا أي تفلتنا نمن داي نام حدش مقلاد نبا اتو يسوس دا فلتو ونديم نيرو مسو يبلعو عنديهم مسو يساتين ديهم مسو يدقسون ديهم حجن بفولي that's why نايك زعبير برهان كمت كله نتقالون فوليز جو تقالي في اللي كاما واو انا زقال زكو خمس قد محج خمس ترديني اي فلتني إلكا زقرم قال سبات سي انتاي قبرو مسلوكم حنت قال بريه اللهم سي عمي موائلهم سي نتا قال تاي قبروا يسبكوا قال صعد له مغلاق تواهباتهم حدث ابرومي مغلاق مستواهبته تناي رومي قال افريقيا هيدو موائلو بزندا غبره بتندا غبره تاي غبرا يسبكا نمنتاي بريحات الدنيا نمنتاي تغليصات الدنيا اب عالم لو تزمطكو سباسي لوتر انتاي بريحات الدنيا صادق بامنه ينبر كندي قال حنت قال إذا قال زي أين مرات اللي أقدم حجي بزح قديه تسحبت اللي أبتقال سبات كيم بابو حليفهم زون كلهم موائل زنوروا سبات أمي ما كيم عسر ده شو قديه بيبوما شو قديه تنبي بقى حدا معلت جن لوتر كم بابا خلا أبي هو تاي فينا نعلم بمولو أنت أمسيا واو لو تمسيا نعلم بمولو أنت أمسيا لو تمسيا أين تقال حنت قال نمنتاي بريها نمنتاي عنت لبونا بريهو عنت لبونا مس بريه نسب زصلمته تبرهل نتا صلميتا زنبرت عالم انتاي مصيوا برهان مخنياتهم برهان اندي رخيبو برهان كانتاي يمص برهان يمص افت صلمته برهان خو افت زጨነቀ برهان خو ስለዚህ ዓለም መፍትሕ ምጽኢላ ንዓለም ዕረፍት ምጽኢላ ሉተር ሓደ ፍሉይ ዝገብሮ ነገር እንታይ ነይሩ መስለኩም سبات كيدوم نتي بوب كسالمو خلوسي نسو زيادة صدق ما انت خجبر سلازم ما سلاز نبره بأقري يكون زخير كخير كلاسي تنبركيخو بنبركيخ نداخده نتي بقى أبراهو دم تفتيف ندابله كيدون تاي جبر يسالم نمنتاي أزيون تاي دل سلاز نبره صدقي سلازي اتب أزي عمق نبره دليل خان تم بس grace تقليد ጸጋ ተገልጾ ስለዚህ ጻድቅ በእምነት ይነብር حنت قال ዓለም ለውጣ حنت قال حدش ነገር አምጪያ ንሕና ሁላትና በት ነገርቲ ንዓናውን ተሪፉ ማለት እዩ እግዚአብሔር አምላክ ይባረክ ስለዚህ ነቲ ቃል ምስ መፀ ኣብ ምንታይ ዘምፃእካ እንድሕሪልኩም ክልውጠካ ከሎ ፍልጠት ይዘምፅ ፍልጠት ከእንታይ የምፃልና ርኢኹም ኣብ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 8:32 ንሓቂ ክትፈልጥዋ ኢኹም እቲ ሓቂ ሓራ كتوصاكم إياه لازم تعيد لنا تافلقت تقال مش مصفي حجريكم لوتر كابت حقي زنبره معسرتي نتا كل حزبين تامطيوا نرؤس حراوتيو نتزبات تامطيو حرنت تامطيو افوي تامطيو عرفت تامطيو سلامنتاي نحريلكم قال سلاز برحلو ስለዚህ እታ ቃል ምስ በርሀትልካሲ እንታይ ትኸውን ኣብ ህይወትካ ናብ ፍልጠት ይመጽእ ፍልጠት ምስ መጽኻ እቲ ፍልጠትካ እንታይ ይገብር ማለት ሓርነት ይወጽእ ስለዚህ ንሓቂ ክትፈልጥዋኹም እቲ ሓቂ ከዓ ሓራ ከተውፅኣኩም እያ እግዚአብሔር ኣምላኽና ይመስገን ኣብ ቆሎሴ ምዕራፍ 2 ፍቅዲ 2:3 ክነንብበን ኢና ከምዚ ዝብል ቃል ኣሎ ብፍቅርን ብኩሉ ሃብትን ናይ ሙሉእ ኣእምሮ ፍልጠት እቲ ምስጢር ኣምላኽ ንሱ ከዓ ክርስቶስ ብሓደ ሰሚሮም ልቦም ምእንቲ ክጸናናዕ
حجي قطر سلسته بزلو مزقب طببن فلطتن ابو تسويرو الله ابي تسويرو الله اب ክርስቶስ ታያለው መዝገብ አለ ሓደ መዝገብ አለው ካላይ ታያለው ጥበብ አለው ሳልሳይ ታያለው ፍልጠት አለው ግን እዚ ሁሉ ፍልጠትን እዚ መዝገብ እዚ ፍልጠት እዚ ሁሉ ግን እንታይ ኮይኑሎ ይዝብለና ዘሎ እስኪ በልዎ ተሰዊሩሎ ክስታይ አይኮንም ከምዚ ብግልጽ ኣብ መንፈሳዊ ዓለም ሲ ዝገርመኩም እዩ ሱቂልካ ምጻቢልካ ምሽት አቢልካ ክምዕዳጋ ትወስዶ አይኮንም ሚስጥር እዩ ኣብ ምንታይ ተዓሎ ተሰዊሩሎ ንምንታይ ምን ትግለጸልካ ሲ በት መንገዱ ክትከይዳለክ ሓደ ግዜ ሕጂ አንተ ወይ ፓስፖርት ጠፊያትና ተፈተና እንተፈተና كنأتو يكالنا تحار جل مسمر رخيبنا وقوم دقاقي من أنتا ذهبنا صحف مسأتنا قل تخفيتا جابير أم الأخبار هذا كذا ناس منفسها وعالم قد أتخلقها انت يا أخي تقبر بفالش ما قد تحركينك إتم يشتر تستصور مشتر تاعي تقبرونها أي تراهم مخنياتهم تحابي ذلوا أبت وشتي أبت كمبيوتر وشتي ذلوا مزامرات بملو خفيتنا نسخاتكم أنت ختم ببوهم قبرسي أنت هنقبرون لنا خفت كخلالو نعوها مخفته يدليو يمالك ስለዚህ ናብ መኽፈትን ክንኣቱም ድሕር ኮይና ከዓ እንታይ የድልየና እቲ ዝተሰወረ ክግለጥ ኣለዎ እምበኣር ኣብኡ እንታይ ኣለና ብዘሎ መዝገብን ጥበብን ፍልጠትን ኣብኡ ተሰዊሩሎ እንድሕር ኢሉና ነቲ ዝተሰወረ ዝኸፍቶ ነገር ኣብ ኣይና ባኻትኩምን ምምፃእ የድሊ ማለት እዩ ካብ ንሱ ሓደ ከዓ ጸሎት እዩ ኣይኮነን ጸሎት ድሌት ናይ ውሽጢ ዓሚቕ ድሌት ጸሎት ምክንያቱም ምስ ሉተርኩም ብዙሓት ሰባት ነይሮም እዮም ናቱ ግን እንታይ ነይሩ እንድሕሪልኩም ዲፕ ዓሚቕ ምክንያቱም ወላ ጎይታ እንድሕሪኢኹም ብኩሉ ልብኹም እንተደሊኹምንስ ሕጂ እንታይ እዩ ዝደሊ እግዚኣብሔር እንድሕሪልኩም ይፈልጦ እዩ ኣዳላልያና ከይተረፈስ እንታይ ይገብር እዩ ማለት እዩ ይዕዘበና ይፈልጥ እዩ ማለት እዩ ካብ ልብና ዲና ንደሊ ዘለና ወላ ስለዝተባሃልና ናይ ይኹን ዲና ንገብር ዘለና ወላ ንክንፅሊ ስለ ዘለና ዲና ንፅሊ ምድላይ ግን ፍሉይ ምድላይ ፍሉይ ንምንታይ ይገብሩ መስለኩም እቶም ትክክለኛ ሓደንቲ ኣኻልብ ብዘርኦም ዝፍለጥ ብምንታይ እንድሕር ኢልኩም እቲ ኦሪጂናል ዲ እቲ ኦሪጂናል ዘርኢ ዘለልይዎም ክሳይ ይህብዎም ማለት ዝንከስ ነገር ክሕዙ ይገብርዎም ክሕዙ ምስ ገበርዎም ከይዱ ኣስናኑ ግጥም ኣቢሉ ምስ ሓዘ بفتصوم تاي قبرن أي سددن حجي تاي قبروا مسلكم سقع مجرشة ما أنت نتزرع بتخكل كرخبون حركوينهم سقع سيم تاي قبروا مسلكم يقول سوون ندخل بي السوق تاي قبرن سلازي ذات أورجينال انتاي مالتي اتي حداناي كلمتي زي تحوس زرو تخكلنيا زلو أورجينال زخنا حداناي نسو إلهم يلا ليهم مخنياتهم عند حيزو تاي زي قبر زي سد تحيزو زي سد حجي انتايكم لكم إلى إيه أبغويتا دليتنا يفولتو يهون مالتي بخلو لبخم تدلخم نس كترخوني እግዚአብሔር ሲ بخلو لبخا كتدلي خلها عميقا مغلاص هاب نكتب له خلها عميقا منفساو انت يكفوتل يكتب له خلها معميقا انت لبونا يبرح لك يكتب له خلها እግዚአብሔር يفلت يخفتك ስለዚህ እቲ ፓስፖርት ሲ እቲ ፓስፖርት ሓደ ብሙሉ ልብኻ እንታይ ምግባር ማለት እዩ ምድላይ ብሙሉ ልብኻ ምትደለይ ኣሽዑ ኣብቲ መዝገብ ዘሎ ሲ እንታይ ዝተሰወረ መዝገብ ኣሎ ኣብቲ ዝተሰወረ ነገር ሲ ንኻልእ ሰብ ተሰዊርዎስ ንዓሳ ይገበረልካ ይግለጸልካ ብዙሓት ሰብ እንዳንበብዎ ከለዉ ዘይተገለጸሎምስ ኣባኻ እንታይ ይኸውን ይግለጽ ዋው ትብል ሽዑ ንዓኻ ይልውጠካ ብርሃን ይህበካ ህይወትካ ብርሃን ይገብሮ መገድኻ ብርሃን ይገብሮ ንሰባት ክትዛረብ ከለኻ ብርሃን ኩሉ ብርሃን ይገብሮ ምክንያቱም ዓንተ ወይም ዲብና ኢና መብራህትካ ዓይንኻ እንድሕር ድሙቕ ኮይኑ ኩሉ ነገርካ እንታይ ይኸውን ድሙቕ ብርሃን ይኸውን ኢሉና እሱ ከዓ ብዛዕባ መንፈሳዊ ነገር እዩ ዝነግረና ክንቅፅል ኢና እምበኣር እዚ ሚስጥር እዚ እዩ ዘሎ ኦኬ ከመልሳ ሓንቲ መለሰለይ هو انتهى يبلنا مزمور يقريتها هو خمسي يبلنا مزمور 110 شعة 130 مخفات قالكا يبر نجرهتات انتهى يهب عامرو يهب حجي سبسي بمنفساو نجر بلح يخون تردي يقمني بلح يخون اندحر كوينو حجي هذا كذي كله يكون عندي
جرمن دوم يبلو مي نجارات عند حرف بلح كتكون كونكا شعرف كتكون حرف كونكا حدا نجار يزاد لي نسوها أنت يبلنا مخفات قال مخفات باسبورت لكم حجي تقال تخونا له يخفت تقال مستخفت الكاسي نهضم جرهز نبركا جرهتات مالتي سئلك عشنت نقول له دحاني قريتا ግን جرهز نبركاس انتي جبركا بك على بام بعل أمره كتزاربو خلقا زدنق ويزدم يهبكا ጥበብ ይህበካ ክትዛረብ ከለኻ ዘገርም አገላለጽ አትገልጽ አብት ኩሉ ነገር ካሲ እንታይ ግለጸካ ንሕልካ ጥበብ ግለጸካ ምክንያቱም ታሪኽ ይከልካ ወእዚኦም ዘይተማሃሩ ደይኮኑን ኢሎም እዚኦም ኮን ፈልጦም ኢና ኢሎም እንታዮም ጨዋታት ይብሉ አከረን እዚኣ ትግርኛ ይፈልጥዋ ነው ጨዋታት ማለት እንታይ ማለት ያ ንሕሪልኩም ኣብ ዓድና ጨዋ ዝበሃል ጋቢኡ ገይሩ ዘይሐርስ ዘይሰርሕ زي ولا حد زي تنكف تباهي القدم دجازمات قال نحكم غاس كوفيلكا تبلع طرا حدي ግን ሳይኮነት ትርጉማ እታ ትክክለኛ ትርጉማ መሃይም ትምህርት ዝባሃል ኣብ አእምሮኡ እንታይ ዘይገበሮ ዘይአቶ ፊደል ዘይቆፀረ ትምህርት ዘይተማህረ ሸቢሁ ስለዚህ እንታይ ኢሎም እምነቶም ሐዋርያት እዚኦም እኮ ንፈልጦም ኢና ምግፋፍ ዓሳምበር ወእዚ ዝበለ ጥበብ ኣኻበ ያምጽዮሞ እዚ ዝበለ ዘረባ ኣኻበ ያምጽዮሞ እዚ ዝበለ ጉሩማ ዘራርባ ኣኻበ ያምጽዮሞ ዘገርም ኣዘራርባ እንዝዛረቡ ዘለው ንሕና ፍጹም ዘይንኽእሎ እቶም ምሁራት ዘይፈለጥዎ እቶም ዓበይቲ ዘይፈለጥዎ ሲ ካብ ኣፎም ዝወፅእ ግን እንታይ ኮይኑ ጥበብ ዝመልኦ ጸጋ ዝመልኦ ዘደንቕ ኣዘራርባ ካብ ኣፎም ወፅእ እዚ ብትምህርቲ ይትረኽቦና እዚ ብዝምድና የለን እዚ ይኹን ዝበሃል የለን እዚ ዕንት ልቦናኻ በሪሁ ካብ ቃሉ ምግላጽ ምስ ረኸብካ ዝርከብ መንገዲ እዩ እዚ ኻን ኩላትና ይዘድልየና ንኹላትና ይዘድልየና ምክንያቱም ኣገዳሲ ነገር ስለ ዝኾነ ጥበብ መን ይጸልእ ኣእምሮ መን ይጸልእ ናይ እግዚአብሔር ነገር ክግለጸሉ ስለዚ እዚ ኣገዳሲ ነገር እዩ ስለዚ ካብቲ ዝተሰወረ መዛግብ ክንግሕጥ ክንክእል ኣለና እግዚአብሔር ኣምላኽና ይመስገን መዝሙር 119:18 ኣብ ሕግኻ ተኣምራት ክርእስ ዒንተይ ታይግበረለይ ክፈተለይ ዳዊት ዒንቲ የብሉ እንዲሁ ኣለዎ ግን እንታይ ዝደሊ ዘሎ መንፈሳዊ ዒንቲ ካብ ሕግኻ እንታይ ክርኢ ምክንያቱ እንዳንበብክዎ ከለዎስ ኣብቲ ሕግኻስ እንታይ ክርኢ ምእንቲ እቲ ቃል ተኣምራት ምእንቲ ክርኢ ሚራክል ይኸውን ተኣምራት ማለት እኮ ክግበር ዘይከኣል ዘደንቕ ነገር ማለት ሕጂ ሙት ተሲኡ ክትበሃል ከሎ ተኣምራት እዩ ሓንካት ዘሊሉ ዕውር በሪሁ ገለ ክትበሃል ከለኻ እንታይ ይኸውን ተኣምራት እዩ ስለዚ ኣብቲ ቃልሲ ክተንብቦ ከለኻስ እንታይ ትርኢ ማለት እዩ ክኸውን ዘይክእል ነገርሲ ሚራክል ተርኢ እሞ ዋው ኢልካስ እንታይ ትገብር ትድነቕ ማለት ስለዚ ካብ ሕግኻ ተኣምራት ክርእስ እንታይ የድልየኒ ምክንያቱም ነቲ ሕግኻ ከንብቦ ከለኹሲ ብዝተኸፈተ ዒንቲ እንተዘይክንቢበዮሲ ተኣምራት ክርኢ ኣይክእልን ስለዚ ክርኢ እንድሕር ኮይነ መንፈሳዊ ዒንተይ ክኽፈት ኣለዎ ማለት እዩ ጎይታ ባር ክንቅፅል ኢና ሃሌሉያ ኣብ ካልኣይ ጴጥሮስ 3:18 ትብል ብጸጋን ብፍልጠት ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ደዓ ዕበዩ ንዑ ሕጅን ንመዓልቲ ዘለዓለምን ክብሪ ይኹኖ ኣሜን ሕጂ ብፍልጠት እንታይ ምዃን ኣሎ ማለት እዩ ጎይታ ምስ ተቐበልካ ተዓቢ ድሓር እንዳዓበኻ ትመጽእ ድሓር ፍረ ተፍሪ ኣብ ህይወትካ እንታይ እንዳኾንካ ትመጽእ ማለት እዩ እንዳዓበኻ ስለዚ ብመንፈሳዊ ፍልጠትሲ እንታይ ግበሩ ዕበዩ ሕጂ ብመንፈሳዊ ፍልጠትሲ ዓብየ ኢልካስ 4 ነጥቢ ዝግበር ኣይኮነ ተወዲኡ ዝበሃል መንፈሳዊ ነገር የለን ስለዚ እንታይ ኢና እንዳገበርና ኢና ንኸይድ እንዳዓበና ሎሚ ካብ ትሪኡኒ ድሕሪ ቁሩብ ዓመታት ከዓ ብዝበለፀ ፍልጠትን ዕብየትን ክዓቢ ስለዚ ጳውሎስ እንታይ ኢሉ በዚ ናይ ሎሚ ኮንኩን ዝነብር እዚ ንድሕሪተይ ገዲፈ ናብቲ ክማጣጠር ሕጂ ብዙሕ ግዜ ንሽግር ኢና ንገብራ ንሱ ግን እንታይ ንፍልጠት ኢሉ ነታ ፍልጠት ሓለፍ ትብላ ምእንቲ ክፈልጥ እንተኮይንለይሲ ንትንሳኤው ሓይሊ ትንሳኤው ኸማን ክፈልጥ ኢሉ ሕጂ ኣብኡ እንታይ ኢና ንርኢ ፍልጠት ጥራሕ ይመሊእ ዘሎ ብዛዕባ ፍልጠት እዩ ዝዛረብ ተቐንዲ ሓሳቡ ኣብ ፍልጠት እዩ ዘተኩር ሕጂ እንታይ ዝብል ዘሎ ከዓ በዚ ሎሚ ዝነበርክዎ ፍልጠት እንታይ ይገብርን እየ ኣይነብርን እየ ኖ ንዕኡ ሓዲገ ፅባሕ ከዓ ናብ ሓድሽ ፍልጠት እንታይ ክኸውን እየ ክሰጋገር እየ ስለዚ ኣብ ሓደ ነገር ጠጠው ኣይንበል መንፈሳዊ ነገር ምዕባይ እዩ መንፈሳዊ ነገር
معباي تطوز بالعبيت يلا اندحر حامين كاطرح حمام طراحيو نعبيت تطوز بولمبر اندحر طعنا الله خوينو انت الله عبيت سلازي نعبه كسلينا مارقس شمونت عسران كنت عسران ثلاثة نتعور دما بإيدو حيزو نابوصاي اتعد وسدو أبعينتو طفيلو خا إيدو أمبرلو مو قلدو تري الله خايلو حتتو قح إيدو دما سبات رئي الله كملالسو خلو أعوام مسيلهم رئيهم الله بله كم بحدش دما إيدو أبعينتو أمبرلو مو أتبغت أمته حاوي نخلو تقليعو رأي إبلنا ماركوس معرف شمونت عسران كلتن عسران ثلاثة حجين تاينا نرئز لنا زها تتنكي كوي تتنكي عند خبر حلو وما تريد الله أنت تبهلس كند سبات درس سبات انتا كوينا من رأي ولو أعوام كوينا من رأي ولو سجرني حجي سبيو إذا كو سبي دابل كايس نانو أومي بلا كامالي سنوس انتا كوينا مسلز الرأي ولو أم كوينا مسلز الرأي ولو حجي عين تخفيتو خلص جنس لقلقتا عين تخفيتو خلص انت يرى الله لقلقتا زرعي والله سي كستاي زي كونه بيور زي كونه نصور زي كونه حجي انت يدلي نزغا اندغنا هاللويا انت يدليكا اندغنا متنقا اندغنا تنقا يدليكا هاللويا اندغنا عين تخبر اندغنا متنقا كما تقول واو شعو يا حجد يبل انت يبل كم بحدش ما ايدو ابعينتو امبرمو اصبقو هاللويا انت غيرو اصبقو انت غبره امته حاوي نخلون تقلعوا راي حاوي لنا محواي هاللويا ده هرك انت كويدو اصبقو انت غبره امته اصبقو أطبقنا نطبق حجنا تصبقينا نريو كوينا هو حدا زي ما فساو ነገር ጥልቅ ይመስለን ሎ ገለታት حدا ሎሚ ክንጽልህ ለና ዝኽልተ ሰሙን ምሽ ጾም ጸሎት ቀኒና መቸም ኩላትና ዲና ንጾም ዘለና መቸም ከይንተሓባባ ስለዚህ ንጾም ኢልና ክንውጅ ከለና ሲ ኣነ በይነ ኣነ ሓንቲ መዓልቲ ቋሪጤ ይፈልጥኒ ስለዚህ ንጾም ድዕር ተባሂሉ ኩላትና ንጾም ክልተ ሰሙን ክንጾም ቀኒና እግዚአብሔር አምላክ ባረክ دحاري تنبيتي ما تنيروش نيركم لكم زنبركم تمودا تاسي اسكو እግዚአብሔር ታይልኩም حجي كلته استفل عليه ነገር ገሊኦም አዎንታው ገሊኦም አሉታው ዋ እግዚአብሔር ሓደ ደይኮነ ሃይኮነ እንዴ እግዚአብሔር ሓደ ይخزارም ድሕር ኮይኑ ሓደ ዓይነት ይዛረብ ክልተ ሰለስተ ነገር ንምንታይ መስለኩም حبزبز بده قاليهم مسيل الرأيهم نتسب أنا تصيرهم سلزي رأي نهتيهم قالتا حجي إذا تنبيت ذي إنت جنا أنت أخذ كبر الله كتنكف الله أنت أخذ كبر الله كساري كغيل الله كتنكف كغيل الله حوس واس نجار حيس كهم يقدر قاعد كيف تغير صور ذهنا نجار إجابة أحسو زبالة أيلوات زندحري لوات زجبر إيو أنا ولا حد يدري تنبيت ولا حد يقدر يشنني يزارب سب تنبيت بفلاي معلت وسينو زارب سب كما يصبغني ما تقول له عمد كنت زيها معلت خمزيها خوم كله زيها بهيري باركا أجاب زحلكا اندحر كوينا كن رئائنا اندحر زي كوينا خا كن رئائنا أنا أسمع تحف كل سكوم سلوا تنبيت هاي كنا عقو نجار جنتا يكبر مرمرو سلوا أنت هنا تنبيت هاي نعقد تنبيتنا عمنينا نقبلنا ግን ትንቢት ካንተ አይንገብሪና ንምርምሪና ስለዚህ ክበርህ ኮሎ ይጽቦ ክንጽር ኮሎ ይጽቦ ሰብን ኦምን ተመሳሲሉ ዝርእ እንድሕር ኮይኑ ግን እንታይ ክኸውን ኣለዎ እንድሕሪልና ክጸሪ ክኽእል ኣለዎ እግዚአብሔር አምላክ ይመስገን እግዚአብሔር ይባረክ ክንቅጽሊና ናመወዳእታ ቃል ትንቢተ ኤርምያስ بحتو خيدي دحر مدمدم تا تزاريبه خودي دحر زون اتا ارمياس انتاي تري الله خازبل قال እግዚአብሔር ናባይ መጽ
أنا دم أنفر لوزر الله بالكو إجابير كان قالك تجهلو كم زفت كجبراني أمه صبوا رئيها بلن حجي أبدي إنري أو نجر الرأي أنتاي حريلوا لوز بتري حجي أنتاي ريو إرنيا سيلو أنتاي تر الله هايلو ناي لوز بتر الله حجي منفسه ميستري حجي إجابير كنت حبيسه أنتاي زت كذا صبوا رئيها حج رايت يبغى إجابير أنتاي سلزرعي صبق سلزرعي نمنتاي نحلو إجابير زريقو إريو كم تجابير زدليو ريقو له كم تجابير زتمتو أمي بعد بتخكل كرأز اللو أنتاي غير كلا ريق خلا حجي أنا بقالك تجيه أنتاي من تخجبر نخفت أم نخجبر نتزبل كوا قال أنت هجبره كفت أمي أنا تقال كفت أمس أنت هجبره ليه كتاج حلوه نمنتاي تخكل ريق خاص لزلا نتا أملاخ زري الكازلو ريق خلا هذا جزء سبات أملاخ زري إلنا خندري صبوي أملاخ زري إلك هندحريها هتخكلين أنا قرض خو هذا جزء سيدان زري إلك تسفى مقرات نجرك خمسة تودع نجرك خمسة تبالا شوي كعرة خمسة كيل أم مقابر خمسة أثوا غيره صلاة خريك خيل أبغى زابير تسفى الله أبغى زابير تسفى أيودعني سلازي እግዚአብሔር ፉሉ ይዝገብረው እንታይ በቃ ተደምደመ አልዓዛር ኮማን ከመቃብር እንታገሩ ተስፋ ሂቡስ ነትሙት ካበተንስስ ናተይ እናታትኩም ተስፋ አኸመይ ዘይተንስ ሕጂ እግዚአብሔር ግን እንታይና ክንርኢ ዘለና አንተ ሕሪልኩ እትንሱ ዝሪኦ ንርኢ እትንሱ ዝሪኦ እንድሕሪኢና ጥራሒና ሕጂ ስቴሽን ክራኸብ ኣለዎ ስቴሽን ቀደም ድምፅ ሓፋሽ ክትሰምዕ ከለኻሲ ክትረኽባ መከራ እንዲ ነይሩ ሽው ትብለካ ድሓር تدري عربي أتو قليتات قلي شعو دين إلى مسمت إذنها كل رابيكات هاي تقبر وما تجمع ناي تسعات قايد فلتونكم ناي قدمي نار فل شعو هاي تقبر زينات سمع زقوين تقولك أنا نسخاتكم من ستيشن أنا نسخات مس أملاح نراقب مسمرنا نعري بقى تي بملو قرنا ونوز بالجمس قديفك أبتا تخكلينا مسمر نيتو شعود تخكلينا مسمر بسرعنا يا قويتا اتتريون تاي قبرالو ارئلو اتتريون دحريقها دمصخ مصكاي زت صنانع دمصخ مصيو انا مساخا يزبلك مصيو نتقال كفصمو يخبليو مخنياتم سان من تراخيبكم اللهم እግዚአብሔርን ተራኺብኩም አለ አነን እግዚአብሔርን ክንራኸብ እትቀንድ ነገር መስመርና ክራኸብ ክኽላለሁ መስመርና ምስተራኸበ ምስ እግዚአብሔር ተወዲቅ ማለት أب እግዚአብሔር ተስፋ አለው أب እግዚአብሔር ምድሓን አለው أب እግዚአብሔር ኃይል አለው أب እግዚአብሔር ስልጣን አለው أب እግዚአብሔር ኩሉ አለው አነ ንስኻትኩም ግን ምስመን መራኻብ ይዘለና ምስ እግዚአብሔር ክንራኸብ ድሕር ኮይና በቃሉ ኢና ንራኸብ በመብራህ ቃሉ ኢና ንራኸብ ዓይንትና ክፍፈት አለው ዝሪኤልና ክንሪኦ ክንክእል አለና እግዚአብሔር በዚህ እዩ ዝሪኤልና እግዚአብሔር አምላክና ይመስገን ንቀጽል ንምድምዳም ዝኣክል متقالل انتاي ناندر قداماي إلسا قبعات بمرأي انتاي غيرو وريسو قبعات عطفو همان انتاي غيرو وريسو كالاي أبراهام رستو بمنتاي وريسو بمرأي وريسو إذن خخونا لنا دما ورشا خخونا لنا متأمات خخونا لنا انتاي يدرينا إلنا قداماي بمنتاي ناناتو بصلوت دحار انتاي صلوت انتاي مسألنا مقلاق برهان قال أملاح نسأل حجي إتي عميق صلاة نام من تاي أتوكا نام مقلاق يمسألك مخنياتهم تقدم حجي تفوت أزنا بركا قال سي انتاي هول بفولي كنتات أبدي ودكا هول بفولي نقر مردعي مسأكا بفولي نقر شعوه كم تلويت كامالك قالوا خبر حالك هول شعوه يخا تلويت كامالك أنا نسخاتكم لكم حدا مع التقال مسمر هالنا إنا تلويتنا أكون اللي يسوس يدحني بالمستردات الناس أبغى أنت قاين بلينا حجي تاخون مثلا برهان مسمر هالنازي واو لو ما هذا جرم يلكاسي أبي وتكاس نابكال ليفل نابكال أفخاس تايتخون مالتي سونش ما خنياتهم تايتخون እግዚአብሔር ከም ትማል ትፈልጥ አይኮን ካን ትፈልጦ ናብ ዘደንቅ ቃሉ መስዓተኻ ሽዑን ታይም ጻል ካን ድሕልከና ፍልጠት ቃል አምላኽ ይምጻል እቲ ፍልጠት ይመጽ ፍልጠት እንድሕር መጽኻ ከምቲ ዝተንተናዮ ሓርነት አሎ ሃሌሉያ ሓጎስ አሎ ሃሌሉያ
برهان الله هاللويا سلازي إذا كله كهونا لنا عند حركوينو لومي أنا نسخاتكم من منفسها وعنتنا يكفت هاللويا منفسها وعنتنا يكفت إذا كله سنا حافلنا نصلي ويتاي بار ويتا أنا مسبنا كلنا هاللويا مخفاتك الكهبنا بيسوس كريستوس سم بيسوس كريستوس سم مخفاتكم أنتي جابير أملاخي تبرهن نسخايها منفس قدوس متنكاف كون لنا نسأل لنا قويتا زيت حوا وسنا نقر نطلو نسيرنا خنرس مبرح قالكا يكون لنا بيسوس كريستوس سم دنزازي عورت بقويتا يسوس كريستوس سم يلعن أولوس اندات اللي يخلو ارفيد زمسل كابي عينتو ودقا عينتو مستخفته اب هيوتون لوط امتي قدسان احواتي لوم بمنفس تصل له لوط يكون لوط يكون لوط يكون لوط يكون لوط يكون منفساو عينتي مخفات يكون نام منفساو لبل كناتو እግዚአብሔር አምላኬ ንነፍስ ወከፍና ርድዓና زي تتنكف نجرنا نسخة تنكفه زي تورث نجرنا ورثه እግዚአብሔር أملا كبور كابت حصر من دخن فلسي أوش إنا እግዚአብሔር أبو لومي قهر حوقته قهر قنعته قهر مكتس علقته بيسوس كريستوس شان لوط يهون بيسوس كريستوس شان مقيار يهون بيسوس كريستوس شان حدش معراف يهون تمالخ من فلت وعين فلت تمالي رأسنا كمان تمالي خمن فلت أي كنا نفلت እግዚአብሔር أملاخ بارا እግዚአብሔር حدش معرف تغفت أملاخ أبقالو مقلات الله أبقالو حدش نجر الله لو ما حدش نجر كجبر ندحر كوينو بقالي يزقلت هاللويا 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 بيسوس كريستوس مدهساس يكون بيسوس كريستوس مدهساس يكون ديمونز بيسوس شان تنقلوا إنه هنا እግዚአብሔር نجر كيبر نا እግዚአብሔር ነገር ናውሽ ሰባት ከአቱ አብቃሉ እንሆ عورت تعوروا منافستي بيسوس شام ننقلكم علنا جزاز عالم ذي لبتهم زي امنت اعوروا تبعيلو خم تصحفه بيسوس كريستوس سم عورت زبلن نقل لنا بيسوس شام يكفت بيسوس سم يكفت لو من اي بيتسبنا نايز مادنا ها كدحنو ناي نزدل يوم سبات كي ترفه ناتنا برهان مسعتنا برهان يزخون እግዚአብሔር أملاك بارا عينتهم يكفت عينتهم يكفت اسكي لو حجة حانتي صلوت كنت صلينا እግዚአብሔር يباركم جزيه بلنان جن اب هيوتكم كدحن تدلي وسب بإيدكم حيزكم اما زصلمتو منفساو ነገር ክርድኦ ዘይካለ زعوره جزاز عالم زيعة لبتهم زي عمنت تاي قبرو اعورو زبالة لو ما متنكاف بنت خخونن كخون كنصلينا اسك حزو امنات عش النادي بامنات عش النادي እግዚአብሔር أملاك بارا حزو سب بيسوس كريستوس مسكر يهم صباح كتمسكر يهم هاللويا حزو سب قويتا بيسوس كريستوس سم نصل لنا حياويتي إدكا خزرقاح نتوم قويتا ود داويت محار النزبلكا زتنكف كامو عينتم زبره لومي እግዚአብሔር قدسان احواتي اب ايدهم حيزم ممزلو نفسات عينت لبرام كبره بيسوس شم اصل له بيسوس شم يكفت مخفات عينتي يكون له بيسوس كريستوس موتن هيوتن كلريو عينتهم يكفت برهانن صلماتن كلريو عينتهم يكفت بيسوس كريستوس مخفات يكون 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 يلا بقويتا يسوس يلا بيسوس لومي برهان يبرح حيالات يتنسو برهان زرعايو እግዚአብሔር أملاخي ناتكا زتأمتو بقويتا يسوس كريستوس سم بحيلن بسلطانن ناتكا خبري زقلسو
برهان عند غفت بيسوس سم صلى الله مخفات يكون عم محبرنا مخفات يكون عم مقلاتنا እግዚአብሔር አምላኬ عند ልቦናኦም በሪሁ ተስፋ ጽውዖን ከለሊው ከምዝ ተባለ እጽልለሁ ከምዝ በለ ሎሚ ጎይታ ንጽልለና عند ልቦናና ክበርህ عندنا ክግፈት መንፈሳዊ عندنا ተኸፊቱ ክነለሊ ውርሻና ክነለሊ ቅብዓትና ክነለሊ ናትካ ነገር ክነለሊ ክቡር ካብ ትሕስር ክነለሊ ብጎይታ ኢየሱስ ስም ንጽልለና ጸልማት ዘበለ ግን ሰውጎለና ጸልማት ዘበለ ግን ሰብሮለና ክብር ሁሉ ንስኻ ውሰደው نمسكنك لنا نباركك لنا ليل نبلك لنا أملاخنا إيها هاللويا بجاك آخر عين من لغن مدبعنا زي ترفنا بخينا نتأبغ مغربنا زي ترفنا بخينا نغرب موراسنا زي ترفنا أتكاينا نورس ناس صغيرها تدرينا أبو حنسا تسوينا عينا ناس كاموهانا يترفن مو أقربنا أبرهلنا كبر هلو نسخاو سدو هاللويا بقويتها اسم آمين هاللويا آمين هاللويا يا بهري باركم هاللويا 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 تباركوا يا بهري باركم